Evening, sir. I'm Aniruddha Borkar, and I'm a firm believer in science. I'm a student, and I'm an atheist. And my study of science has taught me that there's no religion. Religion is a farce. I believe God doesn't exist, and religion is nothing more than a medieval hangover. It has no place in the 21st century. But since many of my friends believe in one religion or the other, invariably we end up discussing religion. I haven't been able to get satisfactory answers to some of my questions, and they suggested that I ask these questions to you. Now, these are not exactly my queries or questions, but rather arguments, and I would like to know your views on them. In the absence of any material evidence, don't you think religion is nothing but a blind faith? Because any body of knowledge, be it science, economics, history, geography, anything, it needs some material basis. Secondly, don't you think... जरूरी नहीं है। भाई साहब का पहला सवाल था, उन्होंने कहा कि मैं एक नास्तिक हूं, आई एम एन एथियस्ट, और मैं खुदा में नहीं मानता हूं, लेकिन मैं साइंस में मानता हूं, और मैंने साइंस में किधर भी नहीं पढ़ा कि खुदा है। ये पहला सवाल था। दूसरा सवाल कि उसके कई दोस्त हैं जो रिलीजन में मानते हैं, मजहब में मानते हैं, कई बार डिस्कशन होता है, तो मेरे दोस्तों ने कहा कि आप जाकिर से सवाल पूछिए, हो सकता है जरूरी नहीं, हो सकता है वो जवाब दे और आप उनके जवाब से मुतमईन हो। तो पहला सवाल उन्होंने पूछा कि साइंस के अंदर मटेरियल एविडेंस इज अ मस्ट। मटेरियल एविडेंस इज अ मस्ट मतलब कोई मटेरियल एविडेंस, कोई चीज, अगर कहते हैं बुक है तो किताब, मटेरियल एविडेंस होना जरूरी है, वरना ये गलत है। मैं दूसरा सवाल पहले जवाब दूंगा, फिर पहले पे आऊंगा। मैं साहब, मटेरियल एविडेंस इज अ मस्ट, ये साइंस कहती है। मैं भी साइंस का स्टूडेंट हूं। आपने ये कहा कि साइंस ने साबित नहीं किया, ये आपने कहा, इस बात को मानता हूं मैं, लेकिन ये कहना कि साइंस के अंदर मटेरियल एविडेंस इज अ मस्ट, इट इज नॉट ट्रू। इट इज नॉट ट्रू। अक्सर एविडेंस इज मस्ट, लेकिन अगर ऐसा प्रूफ है जो लॉजिकल है, मंतिक, आपके दिमाग लॉजिक के हिसाब से, तो मटेरियल होना जरूरी नहीं है। जैसे हम जानते हैं कि स्कूल में मैंने पढ़ा था कि 3 स्टेट ऑफ मैटर है, सॉलिड, लिक्विड, गैस, बराबर। अभी हम जानते हैं कि 4th स्टेट आ गया, कॉल्ड एज प्लाज्मा, इंटरस्टेलर मैटर। हम कहते थे वैक्यूम, वैक्यूम मटेरियल नहीं, बड़ा वैक्यूम में मानते। तो ये जरूरी है, मटेरियल होना जरूरी है, अक्सर होना चाहिए, बट फर्ज नहीं है। लेकिन मंतिक से, लॉजिक से अगर प्रूफ कर सके ठीक है। मिसाल के तौर पे आपको अमेरिका जाना जरूरी नहीं मानने के लिए अमेरिका वजूद में है। अमेरिका मटेरियल है, ठीक है, जमीन है, आपको अमेरिका जाना जरूरी नहीं है, अमेरिका का फोटो देखना जरूरी नहीं है। अगर कोई लॉजिकली प्रूफ कर चुका है, आप उसके लॉजिकल आर्ग्यूमेंट्स में मानते हैं, तो आप संतुष्ट होंगे, आपको यकीन हो जाएगा कि अमेरिका है। उसी तरीके से वैक्यूम, इसी तरीके से कितने चीजें हैं जो साइंस ने प्रूफ किया है विदाउट मटेरियल एविडेंस। कई चीज जो स्पेस और एस्ट्रोनॉमी में है, वो अपने लॉजिक से प्रूफ करते हैं, जैसे सो मेनी बिलियन ऑफ इयर्स, देयर इज नो प्रूफ, मटेरियल प्रूफ। वो लॉजिक से प्रूफ करते हैं कि स्टार इतना दूर है, लाइट ट्रैवल्स एट सो एंड सो स्पीड, लॉजिक, इट इज नॉट मटेरियल एविडेंस। आप समझ रहे ना? बट अक्सर आमतौर पे मटेरियल एविडेंस है, लेकिन हमेशा जरूरी नहीं है। ठीक है ना? If I could add something to this, this means science is dynamic, whereas religion is static. You can't question anything that has been told to you by your ancestors in religion, which is not the case in science. I can just walk in and challenge any scientist on merit, but religion doesn't allow that. भाई साहब, अच्छा सवाल है, अहम सवाल है कि साइंस डायनामिक है, मतलब डायनामिक बढ़ते जा रहा है। It's evolving every day. इट्स इवॉल्विंग एवरी डे। और मजहब स्टैटिक है, मतलब एकदम रुका हुआ है। मैं साइंस को चैलेंज कर सकता हूं, मजहब को नहीं कर सकता हूं। साइंस बढ़ते जा रहा है, तरक्की करता है, मजहब तरक्की नहीं कर रहा है। आप बिल्कुल सही फरमाते हैं। इस्लाम के अलावा दिगर मजाहिब के बारे में जो कह रहे बिल्कुल सही है। यू कैन नॉट चैलेंज अदर, लेकिन इस्लाम को आप चैलेंज कर सकते हैं। इसीलिए आप खड़े इधर, आपका यहां वजूद, आपका मुझसे सवाल करना सबूत है कि हम चाहते हैं कि आप इस्लाम को चैलेंज करो।
اسی لیے قرآن مجید میں 332 بار کہا گیا ہے کالو، انہوں نے کہا، انہوں نے پوچھا. اللہ نے فرمایا کل، ان سے کہو، مطلب سوال جواب کا سیشن. کئی سوال لوگوں نے محمد صلی اللہ علیہ وسلم سے پوچھا سورج کے بارے میں، جواب ہے یہ. لوگ نے پوچھا خمر کے بارے میں، سورہ بقرہ سورہ 219. جب انہوں نے پوچھا خمر کے بارے میں یعنی الکوہل، شراب، کہو اس میں اچھائی بھی ہے برائی بھی، برائی اچھائی سے زیادہ ہے، جواب آ گیا. اس وقت اللہ کے رسول جب موجود تھے اس وقت لوگوں نے چیلنج کیا، آج بھی کرتے رہیں گے. جہاں آپ کا سوال رہا کہ سائنس از ایڈوانسنگ، ریلیجن اسٹیٹک. کچھ باتوں میں میں مانتا ہوں جب آپ چوٹی پہ پہنچ گئے، سب سے ہائیسٹ پوائنٹ ان دا ورلڈ از وچ ماؤنٹ ایوریسٹ. اب ماؤنٹ ایوریسٹ پہنچ گئے، اس کے اونچا کیا جائیں گے؟ اسپیس میں جا سکتے ہیں لیکن دھرتی پہ آپ بولیں گے سب سے ہائیسٹ پوائنٹ پہنچ گئے تو اس کے آگے ترقی کرنے کی ضرورت ہی نہیں. تو کچھ چیزیں مثال کے طور پہ خدا ایک ہے، وہ حق ہی رہیں گا، کبھی بدلے گا نہیں. بٹ کچھ آیتیں قرآن کی ایسی ہے کہ آپ کو قرآن مجید میں جو عربی الفاظ ہے، کچھ الفاظ کے کئی معنی ہیں. ایک آپ کو ایگزامپل دوں گا، پھر آپ کے پہلے کوشچن پہ آؤں گا جو بہت اہم ہے کہ آپ ناستک ہے. مثال کے طور پہ پہلی آیت جو نازل ہوئی تھی قرآن مجید میں، اقرا، اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق. پڑھو اللہ کے نام سے جس نے تمہیں پیدا کیا خون کے لوتڑے سے. آج سائنس ایڈوانس ہوئی. پہلے لوگ کہتے تھے کہ انسان خون سے بنا، یہ پہلے کے لوگ کہتے تھے. پھر سائنس ایڈوانس ہوئی، بولے خون سے بنا ہی نہیں انسان. پھر ہم دیکھتے الگ کے 3-4 معنی ہیں. ایک معنی ہے الگ کے خون کا لوتڑا، دوسرے معنی الگ کے ہے کلنگنگ یعنی چپکنا، کلنگنگ. تیسری معنی ہے لیچ لائک سبسٹینس، جوک، لیچ لائک سبسٹینس. 3 معنی ہے. ابھی سائنس جب ایڈوانس ہوئی تو قرآن میں لکھا ہے فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. سورہ نمبر 16 آیت نمبر 43. اس میں لکھا ہے اگر آپ کو نہیں پتا ان کے پاس جاؤ جو اس فیلڈ کے ماہر ہے، بھلے غیر مسلم ہے. تو کچھ عربوں نے تقریباً 30 سال پہلے اس کا ٹرانسلیشن لے کے پروفیسر کیتھ مور کے پاس، جو ایمبریولوجی کے میدان میں اس وقت نمبر 1 تھا دنیا میں. ہی واز ہیڈ آف دا ڈپارٹمنٹ آف ایناٹومی ان یونیورسٹی آف ٹورانٹو. ان کے پاس جب ترجمہ لکھے گئے کافی آیتوں کے، بولے اکثر چیزیں جو قرآن مجید میں ایمبریولوجی کے بارے میں لکھی ہے 100% صحیح ہے، اور کئی چیزیں اگر آپ مجھے 30 سال پہلے پوچھتے تو مجھے خود پتا نہیں تھا. لیکن ایک چیز اس میں سے اب بھی میں نے کہتا ہوں صحیح ہے، یہ بھی نہیں کہتا ہوں غلط ہے کیونکہ خود بھی نہیں جانتا ہوں. ایک چیز یہ آیت اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق، کہ پڑھو اللہ کے نام سے جس نے تمہیں پیدا کیا ایک علقہ سے، لیچ لائک سبسٹینس. مجھے پتا نہیں کہ جب بچہ پیدا ہوتا ہے شروعات میں ان دا ایمبریولوجی کے اسٹیج، ایمبریولوجی ایک سائنس کا میدان ہے، میڈیسن کا سبجیکٹ ہے. مطلب جب بچہ جب پیدا ہوتا ہے اپنی ماں کی کوکھ میں، پیٹ میں جو مرحلے رہتے ہیں، the stages of human development in the mother's womb is called as embryology. تو پروفیسر کیتھ مور نے کہا مجھے نہیں پتا کہ بچہ جب شروعات میں جب ماں کے پیٹ میں رہتا ہے ایمبریولوجی کے سٹیجز وہ لیچ جیسا لگتا ہے. تو کیا کیا اس نے، مائکروسکوپ میں، پاورفل مائکروسکوپ میں جا کے دیکھا. انیشیلی وہ چھوٹا رہتا ہے، یو کانٹ سی ود دی نیکڈ آئی، آپ کے آنکھ سے نہیں دیکھ سکتے. اور اس نے کمپیئر کیا جوک کے فوٹوگراف سے، لیچ کے فوٹوگراف سے کمپیئر کیا، اور وہ چونک گیا کہ بالکل یکساں ہے. اس وقت ہمیں پتا نہیں تھا، پتا لگتا ہے کہ قرآن کی آیت اقرا بسم ربک الذی، اس وقت ہم ترجمہ کرتے تھے خون کا لوتڑا، خون کا لوتڑا. پہلے لوگ یقین کرتے پھر بولتے تو غلط ہے، خون کا لوتڑا تو ہے ہی نہیں، قرآن غلط ہے. اب پتا چلا وہ خون کا لوتڑا اس کی معنی نہیں تھی، معنی تھی لیچ لائک سبسٹینس. جب اور تحقیق کے پتا چلا کہ جب بچہ اپنی ماں کے پیٹ میں رہتا ہے یوٹرائن وال کو کلنگ کرتا ہے، اٹ کلنگز ٹو دا یوٹرائن وال، کلنگنگ ورک بھی ہو گیا. تھرڈ ہمیں پتا چلا کہ ماں کے پیٹ میں جو بچہ رہتا ہے وہ اٹ ایکٹ لائک اے لیچ، بلڈ سکر، وہ ماں کے ذریعے خون حاصل کرتا ہے، لائک اے بلڈ سکر. 3 معنی صحیح ہو گئے. آج یہ بھی پتا چلا کہ پہلے چند ہفتوں میں
ब्लड खून सर्कुलेट नहीं होता है और दिखने में वो खून का लोतरा लगता है। जो हम समझते थे 20 साल पहले खून का लोतरा गलत तर्जुमा है, आज पता लगता है कि चारों तर्जुमे सही है। खून का लोतरा भी सही है, वो चिपकता है क्लिंग्स टू द यूट्राइन वॉल वो भी सही है, वो जॉक लीच जैसा दिखता है वो भी सही है, लीच जैसा बिहेव करता है वो भी सही है, चारों सही है। हमें यकीन है कि अल्लाह खुदा हमारा ईश्वर, आप मानेंगे नहीं ईश्वर में अभी, वो इसलिए पहले सवाल का जवाब पहले देखता और अच्छा होता था, वो सबसे बेहतरीन साइंटिस्ट है, मैं उसके ऊपर आऊंगा। तो ये कहना कि तरक्की नहीं कर रहा है, कुछ बातों में जहां हम पहुंच चुके हैं चोटी पे, ये कहना इस तरीके से साइंस में भी, साइंस से हार्ट पंप्स ब्लड, कभी भी चेंज नहीं होंगे। कितनी भी साइंस तरक्की करे, हमको हार्ट के बारे में और चीज पता लग सकती है, उसके 4 चेंबर्स है, हर चेंबर के वॉल्व है, वेंट्रिकल है, और लेकिन ये चीज कि हार्ट पंप्स ब्लड, दिल खून को पंप करता है, कभी भी नहीं बदलेगा। सही क्या नहीं? मैं डॉक्टर हूं, तब ये हक है, अल्लाह है कि कभी भी नहीं बदलेगा कुछ चीज। तो ये कहना कि साइंस हमेशा तरक्की कर रहा है, गलत है। जब भी चोटी पे नहीं पहुंचा उस चीज में तरक्की कर रहा है, जब भी चोटी पे नहीं पहुंचा उसमें तरक्की कर रहा है, जब भी चोटी पे पहुंच गया जिस बात पे कभी भी नहीं बदलेगा। आज साइंस कहती है बिग बैंग के बारे में कि हमारी यूनिवर्स एक थी, फिर एक धमाका हुआ, वो कभी भी नहीं बदलेगा। ये हो सकता है कि हमें और नॉलेज मिलेंगे, धमाका कैसे हुआ, क्या हुआ। तो जितने बाकी थियरीज थे अबाउट द यूनिवर्स क्रिएशन, स्टेडी स्टेट इज प्रूव्ड रॉन्ग, जब स्टीवन हॉकिंस ने प्रूफ किया, इसमें कोई राय नहीं। ये हो सकता है कि और हमें इंफॉर्मेशन मिल सकती है किस तरीके से बैंग हुआ। तो इस तरीके से कुछ चीज साइंस हक है, कभी भी नहीं बदलेंगी, कुछ चीज बदल सकती है। तो मैं जब कुरान और साइंस के बारे में बात करता हूं, उस चीज के बारे में बात करता हूं विच इज द साइंटिफिक फैक्ट, कभी भी नहीं बदलेंगी। मैं आपके पहले सवाल पे आऊंगा, अभी पहले सवाल पे आऊंगा, फिर हो सकता है तीसरे चौथे का जवाब मिल जाए। आपने कहा कि आप नास्तिक है, कहा था नहीं, एथियस्ट है। भाई साहब, मैं आपको कॉन्ग्रेचुलेट करता हूं, मैं आपको मुबारकबाद देता हूं कि आप नास्तिक है। आप सोचते होंगे क्यों मैं मुबारकबाद दे रहा हूं आपको, सोचते होंगे ना कि ये जाकिर से सवाल पूछ रहा हूं, उसकी मेन जड़ को काट रहा हूं मैं और मुबारकबाद दे रहा हूं। सोच रहे हैं ना, सोच रहे हैं नहीं? क्यों मुबारक मैं आपको बोलता हूं। अक्सर लोग दे डू ब्लाइंड बिलीफ, अंधविश्वास। वो हिंदू है क्योंकि उसके वालिद हिंदू है, वो क्रिश्चियन है, ईसाई है क्योंकि वालिद ईसाई है, और कई मुसलमान है क्योंकि उनके वालिद मुसलमान है। दे आर डूइंग ब्लाइंड बिलीफ, वो अंधविश्वास कर रहे हैं। आप एक अल्हम्दुलिल्लाह इंटेलिजेंट शख्स है, माशाअल्लाह, साइंस पे यकीन करते। आप सोच रहे आपके वालिद शायद मानते होंगे खुदा में, होंगे क्या नहीं? मानते हैं क्या नहीं? आपके वालिदैन मानते क्या नहीं? वो एग्नोस्टिक है। एग्नोस्टिक है। और आपके परदादा? वो भी एग्नोस्टिक थे। और उनके परदादा? वो रिलीजियस थे। रिलीजियस, कोई भी मानते थे ना परदादा। आपके परदादा मानते थे, लेकिन आप अब ये करते। आप लेकिन जानते तो हैं, आपके दोस्त जब बात करते मजहब के बारे में, ईश्वर के बारे में, उनका इल्म तो आपको होगा कि नहीं, कि मेरे हिंदू दोस्त किस भगवान में मानते, इल्म तो है। आप सोचते ऐसा भगवान जो खुद कुछ काम नहीं कर सकते, दूसरे भगवान की मदद लेता है, आप सोचते हैं ना। और ये कैसा भगवान है? एक भगवान दूसरे भगवान की मदद ले रहा है तीसरे भगवान को हराने के लिए। तो आपका दिमाग सोच रहा है कैसा भगवान, ये भगवान में मानने का फायदा क्या है? तो मैं आपको कॉन्ग्रेचुलेट करता हूं, मुबारकबाद देता हूं, क्योंकि आपने हमारे इस्लाम का, हमारे ईमान का, हमारे शहादा का पहला हिस्सा कहा, ला इलाहा, देयर इज नो गॉड, कोई भगवान नहीं। आप समझे ना? आपने हमारे शहादा, हमारे ईमान, हमारे इस्लाम की बुनियाद का पहला हिस्सा कहा, जो अहम जुमले का पहला हिस्सा कहा, देयर इज नो गॉड, ला इलाहा, आप कोई भी खुदा में नहीं मानते। इसीलिए मैं आपको मुबारकबाद दे रहा हूं। वो बाकी जो गैर मुसलमान है, जो हिंदू है, क्रिश्चियन है, मुझे पहला उनसे बहस करने पड़ेगा कि आप जिस खुदा में मानते हैं वो गलत खुदा है, फिर साबित करने पड़ेगा इल्लल्लाह, बट अल्लाह, जो मैं इंशाअल्लाह करूंगा। डबल काम, आपके लिए आधा काम मेरा हो चुका है, आप समझे ना। इसीलिए आप के साथ मेरा आधा काम हो चुका है, वो क्रिश्चियन को पहले साबित करने पड़ेगा, अरे भाई साहब ईसा अलैहिस्सलाम खुदा नहीं है, मेरा वक्त जाएगा। हिंदू को बोलने पड़ेगा, भाई आप जिस भगवान में मानते, ईश्वर में मानते, मूर्ति में मानते, गलत है।
آپ تو پہلا پارٹ کہہ چکے ہیں ہمارا، مانتے ہیں، دوسرا پارٹ بٹ اللہ انشاءاللہ میں آپ کو ثابت کروں گا. میں آپ سے سوال پوچھنا چاہتا ہوں. آپ ماشاءاللہ سائنس میں مانتے ہیں، میں بھی سائنس میں مانتا ہوں. آپ سائنس پہ یقین کرتے ہیں، الحمدللہ. میں بھی لمیٹڈ، جہاں تک کہ صحیح ہے مانتا ہوں. میں آپ سے سوال پوچھنا چاہتا ہوں کہ اگر ایک چیز اگر آپ کے سامنے لے کے آؤں گا میں، جو کوئی بھی انسان نے کبھی بھی نہیں دیکھا، پہلی بار کوئی انسان دیکھ رہا ہے، اور میں آپ سے پوچھوں گا کہ اس کا میکینزم سب سے پہلا شخص کون بولیں گا؟ یہ چیز مے بی کمپیوٹر، مے بی سم تھنگ آؤٹ آف دا ورلڈ، سم تھنگ ایبسلیوٹلی ڈفرنٹ. پہلے بار زندگی میں کوئی انسان دیکھ رہا ہے. میں آپ سے پوچھوں گا اس کا میکینزم سب سے پہلے کون سا شخص کہیں گا؟ آپ کا کیا جواب ہے؟ وہ تو ڈسکوری یا ری ڈسکوری رہے گا، تو اس کو پہلا اسٹڈی کرنا پڑے گا نا، ان ڈیپتھ اسٹڈی ہوگا، اس کے بعد ہی پتہ چلے گا. سب سے پہلے بار اسٹڈی تو بعد میں ہوئی. میرا سوال یہ ہے کہ سب سے پہلا شخص کون رہے گا اس کے بارے میں جو کہہ سکے گا میکینزم کے بارے میں؟ جو ڈسکورر ہے، وہ جو ڈسکور کرے گا وہ چیز کو. مثال کے طور کے اوپر اگر کوئی گاڑی بناتا ہے، گاڑی تو ڈسکور کس نے نہیں کیا، وہ تو بنا رہا ہے. گاڑی تو انوینٹ کیا تھا، انوینٹ نے بنایا ہے. وہ انوینٹر گیا، ایک نئی گاڑی لے کے آؤں گا، بولوں گا لیٹسٹ ماڈل ہے، کون جانتا ہے؟ آپ کیا بولیں گے؟ گاڑی کو اگر یہ گاڑی ابھی ہے، میں اس کو پوچھوں گا ماروتی کار 800 کون جانتا ہے، تو آپ کیا اس پہ تحقیق کریں گے؟ نہیں. آپ کیا بولیں، کون جانتا ہے ماروتی 800 کے بارے میں؟ اب تحقیق کریں گے جواب دینے کے لیے. تحقیق کرنے پہ تو ایک ہفتہ ایک سال نکل جائے گا. جواب کیا ہے؟ میں اندر کے بارے میں جاننا نہیں چاہتا ہوں، یہ پوچھنا چاہتا ہوں کہ سب سے پہلا شخص کون ہوگا جو اس کے بارے میں جانتا ہے. تو کیا جواب رہے گا آپ کا؟ آپ سائنٹسٹ ہیں ماشاءاللہ. جس نے بنایا رہے گا اس کو پتا ہے. برابر، جس نے بنایا ہے. انگریزی میں کہیں گے کریٹر، میکر، مینوفیکچرر، انوینٹر، جو بھی بولو، لفظ کا ادھر ادھر ہے. بٹ آپ مانتے کہ سب سے پہلی بار وہ کیا چیز ہے بعد میں ڈسکس کریں گے. اگر کوئی چیز آپ کے سامنے آتی ہے جس کا آپ کو علم نہیں ہے اور آپ سے پوچھا جائے گا کہ سب سے پہلا شخص کون ہے جو اس چیز کے بارے میں جانتا ہے، تو جواب ہے اس کا کریٹر، مینوفیکچرر، انوینٹر، میکر، پروڈیوسر. تقریباً معنی ایک ہے. یہ جواب آپ کے ذہن میں رکھیے. ابھی میں آپ سے پوچھنا چاہتا ہوں، یہ کائنات جو ہے، یہ کائنات یونیورس ہے، یہ وجود میں کیسے آئی؟ آن اٹس اون. سائنس اسٹڈی کر رہا ہے. نہیں، آپ نے کہا آپ سائنس کے اسٹوڈنٹ ہیں کیا؟ نہیں. ہاں ہوں. بگ بینگ، ایکچولی بگ بینگ تھیوری میں مانتے ہیں. بگ بینگ ٹوڈے از این irrefutable proof for the scientist. There may be some people differing. ایسا ڈفرینس آف اوپینین سب میں ہے، سب چیز میں ڈفرینس آف اوپینین ہے. But tomorrow if someone can come up with a better theory and he can prove Big Bang is wrong, someone comes up, وہ کل کی بات ہے. آپ تو بولے سائنس ایڈوانس. as of today we believe in Big Bang. آج کے حساب سے کل کیا ہوگا چھوڑو نا، کل کیا ہوگا چھوڑو. آج کے حساب سے، آپ کے علم کے حساب سے کائنات کیسے وجود میں آئی؟ Big Bang theory. بگ بینگ تھیوری. یہ بگ بینگ تھیوری مطلب first there was the primary nebula, there was a big bang, a secondary separation gave rise to galaxies, stars, suns, etc. یہ بگ بینگ کے بارے میں پتا کب لگا آپ کو؟ کتنے سال پہلے آپ کے حساب سے؟ کچھ آئیڈیا ہے؟ ایئر تو نہیں پتا. نہیں، تقریباً کتنے سال پہلے؟ تقریباً نو آئیڈیا. تقریباً ایگزیکٹ نہیں پوچھ رہا، تقریباً. مجھے یا ہیومینٹی کو؟ ہیومینٹی کو. آپ کون ہے؟ آپ کو پتا چلنا گا جب آپ نے پڑھے. بٹ اس میں یہ بھی پتا لگتا ہے نا سب سے پہلے کس کو نوبل پرائز ملا، کون سے سال میں ملا، پتا ہے تقریباً کتنے سال پہلے؟ نو آئیڈیا. مے بی 30, 40, 50 ایئرز. بالکل صحیح. 30 بولو، 40 بولو، 50، میں آرگیو نہیں کروں گا. میں آرگیو نہیں کہوں گا. صحیح جواب تقریباً 40 ہے. لیکن 30 بولو میں آرگیو نہیں کروں گا، 50 بولو آرگیو نہیں کروں گا، 60 بولو آرگیو نہیں کروں گا. لیکن 30, 40, 50, 60 برابر. یہ لفظ جو آپ کہہ رہے ہیں، یہ جو بگ بینگ کے بارے میں قرآن مجید میں 1400 سال پہلے لکھا ہوا ہے. سورہ انبیاء میں سورہ نمبر 21 آیت نمبر 30 میں، اولم یر الذین کفروا، کیا وہ کافر نہیں جانتے، ان السماوات والارض، یہ آسمان اور دھرتی ایک تھے. اولم یر الذین کفروا ان السماوات والارض کانتا رتقا ففتقناہما، اور ایک دھماکہ ہوا اور یہ علیحدہ ہوئے. Do not the unbelievers see the heavens and the earth were joined together and we clove them asunder. Abhi, this is nothing but the Big Bang theory in a nutshell. جو Big Bang کہتی ہے, this is a nutshell.
وہ بگ بینگ میں آپ جب جائیں گے اس میں اور آپ کو ایکسپینشن ملے گا, بلین ایئر پہلے ہوا 5 بلین یا 5 years, دیٹ ڈفرنس آف اوپینین. یہ بگ بینگ کے بعد کون سا گیس ہے, نیون ہے یا پروٹون ہے, وہ سب ڈسکشن. بٹ بگ بینگ از an irrefutable proof according to scientists. I would like to interfere here, with your permission, of course. Why does religion need to use science as a walking stick, whereas science never refers to religion? ماشاء اللہ, بھائی صاحب نے پوچھا کہ ریلیجن کو سائنس کی واکنگ اسٹک کیوں چاہیے, سائنس کو ریلیجن کی ضرورت ہی نہیں ہے. بھائی صاحب, ریلیجن کو سائنس کی ضرورت نہیں ہے, سائنس کو ریلیجن کی ضرورت ہے. اسی لیے البرٹ آئنسٹائن who got a Nobel Prize winner, famous physicist, اس نے کہا science without religion is lame and religion without science is blind. That was his personal opinion. I would just like to say one thing. When a doctor... جواب دیا نا ابھی تک. Okay. جواب کمپلیٹ نہیں. I think it would be better if I just add... No, you can add, but you keep on adding every sentence, the meaning will go away. Right. Otherwise, every time you can keep on arguing, the whole thing may take 10 hours. For that, we can have a private discussion. Sure. Fine? We'll have private discussion. We'll discuss 1 hour, 5 hours, 10 hours. Tomorrow night you come. Till morning we'll... No problem. Not that I'm running away. Then everyone will think that, why are you giving this person? Is it your personal thing? No. So then, fine. What the main thing is, because if you want to keep on beating, or you can keep on asking counter question, it'll keep on going. No, I don't want to beat around the bush. No, not beating around the bush. Let's get to the main subject first. Let's get to the main subject first. Because when you keep on doing, then you miss the whole point. As I was saying, that Albert Einstein, the science without religion is lame and religion without science is blind. یہ Albert Einstein کا personal view تھا. ہر scientist کا view personal view ہے. یہ سائنس کی بنیاد ہے. اس کا پرسنل ویو ہے, لیکن وہ پرسنل ویو کو ثابت کرتا ہے. آپ مانو یا نہیں مانو, آپ یہ کہنا چاہے کہ وہ سائنٹسٹ جو کہہ رہا ہے پرسنل ویو نے, اٹ از illogical statement according to me. ہر سائنٹسٹ کا ویو پرسنل ویو ہے. ذاکر کا ویو بھی پرسنل ویو ہے, یہ آپ کا ویو نہیں ہے. ہو سکتا ہے آپ میرے ویو سے سہمت ہے یا نہیں سہمت ہے. دس از سائنس. اسلام کو سائنس کی ضرورت نہیں ہے. آپ سائنس کا سہارا کیوں لے رہے؟ کیونکہ آپ سائنس میں مانتے اس لیے سہارا لے رہا ہوں. آپ سائنس میں نہیں مانیں گے, میں سائنس کا سہارا نہیں لوں گا. قرآن کی آیت ہے, قرآن میں اللہ تعالیٰ فرماتے سورہ عمران میں سورہ نمبر 3 آیت نمبر 64 میں, تعالوا الی کلمۃ سواء بیننا بینکم, آؤ ہم اس بات کی طرف جہاں پر ہم یکساں ہے. سب سے پہلی بات, اللہ نعبد الا اللہ, کہ ہم صرف اللہ کی عبادت کریں. وہ جو ہندو پوچھتا ہے, میں ہندو مذہب کی بات کر رہا ہوں, اس ٹائم سائنس کی نہیں بات کیا ہوں. وہ کرسچن جو پوچھی عیسیٰ علیہ السلام کے بارے میں نے بائبل کی بات کیا ہوں. تعالوا الی کلمۃ سواء بیننا بینکم, آؤ ہم اس بات کی طرف جہاں پر ہم یکساں ہے. میں اگر سائنس کی بات نہیں کروں گا, پوئٹری کی بات کروں گا, مانیں گے کیا؟ میں شعر شاعری کروں گا, بولیں گے کیا شعر شاعر, میں تو سائنس والا آدمی ہوں. کیونکہ آپ سائنس میں مانتے ہو, میں سائنس کی بات کر رہا ہوں. میں وید کوٹ کر رہا ہوں, نہیں کوٹ کر رہا ہوں. میں گیتا کوٹ کر رہا ہوں, نہیں کوٹ کر رہا ہوں. بائبل کوٹ, ادھر ویدا کوٹ کیا ہوں, گیتا کوٹ کیا ہوں, ادھر سائنس نہیں کوٹ کیا ہوں. تو قرآن از اے ماسٹر.